جوائے اچھنا تے نال۔ بنگلہ وی سوہنا، پنڈی پوادھے بنگلہ، پنڈی پوادھے۔ میرا جگہ۔ دے بنگلہ، شاہکار جیا، مزیدار جیا، شاہکار جیا، مزیدار جیا، میرے ناں کر۔ السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان معین خلیل تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ تے اج آلی جڑا ساڑا ولاگ آ، اے وی بڑا انٹرسٹنگ ہونے والا، کیونکہ اساں اج موجود ہاں جی ضلع میرپور تے تحصیل ڈڈیال نے مشہور ترین ایک علاقہ ہے ڈگار، اس نے اندر رجوائے اچھنا تے نال اے اچھنی ہے، کیا نام، میرا جگہ۔ جلے اتھوں میں اکثر ماڑا اتھوں گزر ہونا سا تے میں سوچنا ہونا سا کہ جس دے ڈرون آیا تے اس دے اس علاقے نی ویڈیو لازمی بناساں۔ تے ہن ڈرون سا تے پھر وی جا ٹائم نہیں لگا، اج جانا اساں آئے ہاں۔ ماشاءاللہ جی، بڑا ہی خوبصورت تے بڑا ہی پیارا منظر آ۔ تے ہن جلنے آں اگے تساں کی چیک کرانے آں اس نا وی۔ تے پھر نال او دوئی ویڈیو نال، اجے آلی ویڈیو نال اس نے مطلب ٹچ کرساں، دوئے علاقے اج تساں کی چیک کراساں، تساں ویڈیو نال رہنا۔ تے اگر ویڈیو پسند آئی، لائک لازمی کرنا، ساڑے چینل کی لازمی سبسکرائب کرنا، بیل آئیکن کی پریس کری چھوڑیا۔ تے ہن جلنے آں ویڈیو نی طرف، تے تساں رہنا ساڑی ویڈیو نے نال۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں جی ویورز، جس طرح کہ تساں پہلے رجوئے نا وزٹ کیتا سی، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا، تے بڑے اتھے جیڑا نا خوبصورت کوٹھیاں سیاں۔ تے ہن اساں ایک اور نویں جگہ، جیڑے رجوئے نی ہے، ایک نال لگنی ہے، مہرا جگہ نا آیا، ماشاءاللہ۔ تے ہن اس نا ڈرون شاٹ کنساں تے تساں کی دساں، تساں ویڈیو نال رہنا، تے ہن جلنے آں ویڈیو۔ پنڈی پوادھے بنگلہ وی سوہنا، پنڈی پوادھے بنگلہ، پنڈی پوادھے بنگلہ وی سوہنا، پنڈی پوادھے بنگلہ، شاہکار جیا، مزیدار جیا، شاہکار جیا، او مزیدار جیا، میڈے ناں کروا دے بنگلہ۔ پنڈی پوادھے بنگلہ وی سوہنا، پنڈی پوادھے بنگلہ، پنڈی پوادھے بنگلہ وی سوہنا، پنڈی پوادھے بنگلہ۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ جی ویورز، جس طرح کہ تساں وزٹ کیتا ہوسی ماشاءاللہ رجوئے نا وی، مہرا نے وی، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیارا۔ ظاہری گل اتھے میں ڈرون شاٹ ہی کندے اس جگہ نے، بیسیکلی اس جگہ نے میں ڈرون شاٹ کندے نے ماشاءاللہ۔ میکی دو تی ترے کوٹھیاں بڑیاں پسند آئیاں۔ نیکسٹ ویڈیو انشاءاللہ جلد از جلد تساں نال شیئر ہوسی۔ تے ہن جلساں، کنساں تساں کول اجازت، انشاءاللہ نیکسٹ مزیدار ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک اللہ سوہنے نے حوالے۔